مفتي صاحب فراغ بأفريقو کے بابل جگڑی یہ تنظیم جوڑو عمر بالمعروف نہیں آنے منکر دا ملعان پا کرائے راوستن یوں ملعراغ او دا کرائی بے رفاری اوپڑا خطورے او نکڑائے لرے کہ بل ملعان پا کرائے راوستن بل ملعان پا کرائے راوستن مانا مختی چلور ملعان بدل گلو تقریبا چاور تاون چھو غرونو کی پکیر بنے دے چناغه دا گورا نظر انشاءاللہ پتن خانمی اگر دا کار والا دے آرا والے چیزے راو استماع بلا شاید ملایان دا تنظیم خلاف کچھ مادا تنظیم نمانو دا اور تنظیم سب پارا جو ہوں چھے فریدو کی بدے خطر شی دشمنے خطر شی مشتل خطر شی تڑل خطر شی اغلو دا کوانا با یو ایجنٹ ساتنے وہ اگر دا پرٹیکل ایجنٹ سارا ناس پو اور اس پرٹیکل بچے افسری تا اشارہ اکڑا نسل کروپے میں والا ورکڑی چھے شر جوڑ دے پسان جوڑ دے ماں بد لوی چھے سو دے انچہ لان انڈر سیچویشن دے چھے ماں بدل نہیں کی اگر دا کھول اغلو دا دے نسل زر روپے تک چھن پڑے بیگانا بچے کم دے نس واری دا پھنیو دے بل زیو بل زیو اور پرٹیکل پرٹیکل شیجی حالات خواب اور دے چھے خواب نس واری جتا تیری قدل دا تنظیم دے دا پارا جوڑ کے چھو دا سیزونا ختم شی اور دا تنظیم چانے شوکان رول کولے چلور ملایان پہ دیکھ شو جسے کل آوستا ما خبر اوپڑے ہاں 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 الحمدللہ عوام جوڑ شو ملایان جوڑ شو یہ کل فضا جوڑا شو بدے خط شو ردے خط شو خوبیا پہ کی دقا سرکار گوتے ہو آلے او زمن چکم مشران وغا خرچ شوال مسلے رسرہ گڑا بڑکڑا اختلو منجو کے اختلاف راگے ما تکڑا ہوگڑا چکڑا میں اوپڑا ملک دن خیلو کی آغور اللہ زیرہ کو ملک دن خیلو کی میدہ دین مسالہ کولا کولا قدرت شان لے چھ پیر سے باندے بدا والا گیا یہ چھ خلق ہے دن اپول وارا والا ناغذ بڑے کیوں یہ چھ پدہ ایف ایم بخبر دو رہا سانی بھی اغم ایف ایم والا دو ناغلا خبر وقت لینا گنزن یہ بے کولی بدی ردی گئے والی قوم رہا پاسی تو چھ دالی والی لیکن مزگی خراب دی ما ہوتی چھ مزگی دلی روح تنا خراب دی کو ایف ایم نو چھ زان اخکارا کرے وزان اخکارا کہ خلق راجی تنظیم لشکر اسلام وجود کرا ہے 15 جنوری 2006 پورے سے باڑا کیوں سمرہ 15 جنوری 2006 پورے مالا پا باڑا کیوں مڑے ہو خیچ 15 جنوری پورے شوئے دا چاکور راتا ہو خیچ 15 جنوری 2006 پورے وران شوئے یہ سڑے راتا ہو خیچ 15 جنوری 2006 پورے غلط دوانا رستے چھے جرمانا رستے چھے بھلا چاکری سڑے چاہو جنی قتل شوئے بدی جوڑی یہ شہر آتا ہوتا او چکل ایسا لارما جیتا لارما ورک شما او تاسو تمی بادشاہی پریخوا او تاسو تکی پکی اوپ دیو سے زی مواری علکہ زی مواری داخو حکومت و سرکار تکی پکی کولے ممندو کیوں مکڑے باجوار کیوں مکڑے او دلتا مرتا خلق ملاو شو جی مفتی سے اشتنا چاہ خرچی گینا لہذا دا خرچی دلو خلق دیر دیتا سو راغس نے ہوئی اوپر در باندے ہوئی اوز بدنان سکتے ملتی منیر شاکی دنیا ورہ 15 جنوری 2006 پورے دے دے چھا پلارو خیچی اوڑے شوی غلا شوی چھا سر ظلم شوی سرکار سر جگڑ شوی حکومت سر بدی رہ دلی قوم باندے بمباری شوی زمان پہ وجہ باندے سوک چھا زورا ولی یو دے سراتاو خراتاو مسلمانان زمان نظر پا اللہ منکار کورو دا اللہ دا پارک کورو بلا شیخ خلق دی تنظیمونو کی کار کئی دی تنظیم دی خوشحالوالو دی پارے کئی آگے کی نکمال وی ندی اللہ مددی ورسرا نگا ٹھول مر غلام موسیقی ازوئی کی قدم مشر غلامی میں پرے فائسیت پئی خاتر دے دا آگا منیر شاکر دے سے بلا شیخ تنظیمونو نراؤو اتا خلقوئے من کرے حدیث دے خلقوئے من تنظیم نوائستا بلگان ازمہ حیثیت ختم کرو علیکہ زمان ملگری ختم کر انشاءاللہ چھے پا منظم کے دو باندی شی پا ملکی چھے ما نزیات افراد چا سر و سر ایز بدا بریتو ناو خرے ایسی میرے نہیں بریتو حرام دی خلق دلردود بریتو ندی دیات سا
ما نسيت افراد ان شاء الله ندر اولاوي نبدا اميمي نبا ان شاء الله دسياسي سنة او زمان تنظيم شتدنا منتشر براتي تر برطانيو تر بار من كنو قرى الحمد لله چكم خلق بويگي سوچ پدي بويگي شدا قرآن دا عمل كتاب دا فرد عمل كريم